السلام عليكم أعزائي التلاميذ، بعد ما درنا مونوتوني باريتي دين فونكسيون درنا اكزرسيس. إذا دابا إن شاء الله نحاولو نديرو ماكسيموم مينيموم دين فونكسيون، أي قيمة قصوى والقيمة الدنيا دي دالة عددية. إذا اللي كنقول ماكسيموم أو قيمة قصوى يعني غير من المصطلح، إذا كنشوفو راه واحد القيمة كبيرة بزاف ومينيموم قيمة صغيرة. إذا بالنسبة للماكسيموم والمينيموم غنحاولو في هاد الفقرة هادي نشوفو عندنا واحد الدالة شنو هو الماكسيموم ديالها وشنو هو المينيموم. بيان سيغ الماكسيموم والمينيموم ماشي دايما كاينة، ولكن في حالة لا كانوا شنو هما. إذا نبدا هنا الماكسيموم مثلا، نديكم هنا واحد لا كورب مثلا منحنى الدالة، هنا مثلا انتغرال أ بي، صنف واحد المنحنى مثلا هذا منحنى. اذا سؤال، واخا ما تكونش عارف الماكسيموم مينيموم، عندكم هنا شنو هي ماكس ديال هاد الداله او القيمه القصوى، اكبر قيمه هنا عندنا طبيعه الحال غيكون الجواب هو هنا افكتيفمون. انطلاقه من المنحنى ملي كنقولوا الماكسيموم دو اف كتكون هي هو الاورتو ديال هاد النقطه هادي، هذا هو الماكس ديال اف. يعني هنا الا كانت هنا اكس زيرو الوغ الماكس في هاد الحاله غيكون هو اف دو اكس زيرو. لاحظوا ان اف دو اكس زيرو غيكون كبر من اف دو اكس كيما بغات تكون اكس بوغ توت اكس دو ا بي، بوغ تو اكس دو ا بي. بمعنى كيما خديت اكس في الانترفال ا بي، اف دو اكس زيرو غتكون كبر منها. لاحظوا ان اف دو اكس زيرو هي اللي كبر هنا، خديت اكس هنا غتكون اف دو اكس ديالها هنا، خديتها هنا غتكون هنا. لاحظوا ان اف دو اكس زيرو هذا هو الماكس. اذا كنقولوا ان اف دو ار هو لو ماكسيموم دو اف، لكن اف دو اكبر من اف دو اكس بوغ توت اكس دو دي اف مثلا دي اف. وكذلك ومثال نقولوا الفالور مينيمال او القيمه الدنيا، اذا قيمه الدنيا غتكون هي هذه. لا كانت هنا مثلا عندنا اكس ان، هنا تكون عندنا اف دو اكس ان هي قيمة الدنيا. اذا شنو هي قيمة الدنيا؟ بنفس الطريقة لاحظوا انني خديت اي نقطة اي عدد هنا ودرت الصورة ديالو غيكون كبر من اف دو اكس ان. دونك غتجي هنا في هاد الحالة اف دو اكس ان صغر من اف دو اكس، في هاد الحالة اف دو اكس بوغ توت اكس تبدا اف. هذا هو ديفينيسيون ديال فالور ماكسيمال اي فالور مينيمال او بيان ماكسيموم مينيموم. و بيان سيغ ملي كيقول يكون عندنا ماكسيموم مينيموم بجوجهم ممكن نشركهم في كلمه وحده، سابي لي زيكستريموم اكستريم كيقول لي تيرميني لي زيكستريموم، بمعنى لي فالور مينيمال لي فالور ماكسيمال سي ليكزيستي بيان سيغ. لكن اذا نحاول نعطي واحد ديفينيسيون دابا، ديفينيسيون ديفينيسيون يكون مختصر. سوا اف سوا اف اون فونكسيون نيميريك ديفيني سور دي اف دو بلوس اي A appartient à I, l'ensemble A réel, tel que l'intervalle U inclut donc DF. Donc, F est une fonction alpha de DF. On a l'intervalle A par I inclut donc DF, yani démonne DF, et A un réel, bien sûr, A appartient à R. Dans ce cas-là, on a dit que F de A, on dit que on dit que f de a est le maximum ou bien valeur maximale josa maximale de f sur i sur l'intervalle. Et on peut dire que c'est un peu comme ça. Mais c'est un valable pour tout x de df. Valeur maximale de f sur i, si
f de a supérieur ou égal à f de x, yani f de a est plus grand que f de x pour tout x de i. Pour tout x de i. Et donc, la quand f de a كبر من f de x بالنسبه لجميع قيم x de i, كنقول ان f de a هي فالور ماكسيموم. بيان سيغ باش نبين ان f de a اكبر من f de x, كاين جوج طرق, سواء ندير f de a مو f de x ونبينها بوزيتيف, سواء f de x مو f de a ونبينها نيجاتيف بنفس الطريقه. اون دي كو هذا ماكسيموم بنفس الطريقه. اون دي كو f de a دابا هذا الماكسيموم نديرو المينيموم. اون دي كو f de a i le minimum minimum aux valeurs minimales de f sur i si f de a inférieur ou égal à f de x pour tout x de delicate f de x كبر من f de a pour tout x de i, alors f de a valeur minimum. Quand f de a li li كبر pour tout x, on dit que f de a i maxi, i maximal. Bien sûr, et on dit que f de a i extremum c'est f de a i ta minimal ou bien maxi maximal. Là, quand f de a minimal ou bien maximal, on dit que f de a est extrémum de f sur, sur i. Et donc, on va faire un exemple. On va faire l'exemple. Alors, on va voir le maximum de f sur. On a dit l'extrémum, maximum et minimum en utilisant la courbe. D'abord, on va faire un exemple. Là, on a fait maximum, minimum. En utilisant ce qui est algébrique. Et donc, on va faire un exercice. Nous allons soit f, la fonction définie sur R par f de x. Que c'est un x carré moins 2x plus 5. Alors, on va dire la fonction. Soit f, la fonction définie sur R par f de x, x carré moins 2x plus 5. Question numéro 1. Calculer f de 0, f de 1. On a question numéro 2. Déroule l'exercice bêta. Question numéro 2, montrer que f de x est supérieur ou égal à 4 pour tout x de R. Question 3, qu'est-ce que vous déduisez ici? Et dans une zone de réponse rapidement. On a f de x qui est égal à x carré moins 2x plus 5. On a f de x qui est égal à x carré moins 2x plus 5. Alors, on va faire un petit peu f de 0. On a f de 0 égale 0 carré moins 2 fois 0 plus 5 est égal à 5 et f de 1 égale 1 à la puissance 2 moins 2 fois 1 plus 5 et il y a 1 moins 2 plus 5 qui est égal à 4. Donc f de 1 il y a 1 plus 5, 6, moins 2, 6, 4. Question numéro 3, 2 plutôt. Montrer que f de x est supérieur ou égal à 4 pour tout x de R. Alors, on a f de x qui est égal à 4 pour tout x
اذا هنا اف دو اكس كلام تساوي 4، اذا عندي رو اف دو اكس ناقص 4 خصنا نبينوها عدد مو موجب. اون لا اف دو اكس موان 4 تحك تساوينا هي اكس كاري موان 2 اكس بلوس 5 موان 4، وهذيك تساوينا هي اكس كاري موان 2 اكس بلوس 1. اذا نورمالمون خصنا نبينو هذا عدد مو موجب. سي اون رومارك ايسي لاحظنا مزيان هاد ليكريتور سي كري سو فورم دين ايدونتيتي رومارك بالمشتقه على شكل ا كاري موان 2 فوا ا فوا اكس بلوس بي ا لا بويسونس 2، هادي هي اكس موان 1 لا بويسونس 2. وكنعرفو ان اور هادي دائما مو جاب اور اكس موان 1 لا بويسونس 2 اي توجور بوزيتيف pour tout x de R d'où f de x ici supérieur ou égal à 4 pour tout x de R. Et dans ce sous-al tilt, qu'est-ce qu'on peut diviser? هذا يمكن أن نستنتج. إذن on a déjà trouvé que on a f de x supérieur ou égal à 4 pour tout x de R. Pour tout x de R. Et f de 1 égale à 4. Donc فالحالة عندنا f دو x سيبيريور ايكال f دو 1 دو هادشي بوغ توت x دو r توت x دو r. اذا شنو بينا هنا في الحالة ان f دو x كبر من 4 اللي هي f دو 1 من بوغ توت x دو r، على خلينا x من r كاملة اللي هي دو r. دو ممكن نقولوا ان f دو 1 اللي هي 4 دو 4 اللي هي f دو 1 ايت اون فالور f de x est libre. Donc, est une valeur minimale de f sur r. Ou bien, 4 est le minimum de f sur r. Then, on a la formule maximum et minimum d'une fonction sur un intervalle. فهل إذا دابا نحاولو نديرو فقرة جديدة إن شاء الله، إي بون كوراج.